अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। तोहफ़ा या अली अलैहिस्सलाम मदद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्ली अला फ़ातिमता व अबीहा व बालिहा व बनीहा व सिरिल मुस्तौदअ फ़ीहा बिअदद मा अहाता बिही इल्मुक व मा अहसाहु किताबुक ला सय्यमा बक़ियतुल्लाहिल मुंतज़र अज्जलल्लाहु तआला फ़रजहु शरीफ। करबलाए मौला हमारे दिलों की धड़कन है, और करबलाए मौला अगर ना होती तो इंसानियत कहलाने के लायक ना होती, क्योंकि करबला मोहल्ले में इंसानियत है। जिस तरीके से आप जानते हैं कि मंगल का दिन है, तीन आइमा ताहरीन अलैहिस्सलाम, इमाम अली ज़ैनुल आबिदीन अलैहिस्सलाम, इमाम मोहम्मद बाकिर अलैहिस्सलाम, इमाम जाफ़र सादिक अलैहिस्सलाम का दिन है। आज के दिन हम इन तीन आइमा ताहरीन अलैहिस्सलाम की मेहमान नवाजी में रहे। 15 रबीउल सानी 1445 हिजरी कमरी है, 31 अक्टूबर 2023 ईस्वी है। हम अपने प्रोग्राम की किस्त नंबर 1318 बारगाह अक़दस अहले बैत अलैहिमुस्सलाम में हदिया करने लगे हैं। आज हमारे साथ मौला का जिक्र करने के लिए मौजूद रहेंगे इंशाअल्लाह मनकबत खां शहज़ादा हसनैन शहज़ादा साहब मुल्तान पाकिस्तान से, और नूहावा मनकबत खां सैयद वली हैदर रिज़वी साहब कराची पाकिस्तान से। अल्लाह तबारक व तआला का हर नेमत पर शुक्र अदा करते हैं, और जब जब अल्लाह की नेमतों का एहसास हो जाए और ज़्यादा शुक्र अदा करना चाहिए। अल्लाह की नेमतें बेपायान हैं और उनकी इंतहा कोई नहीं है, उनकी शुमारिश कोई नहीं कर सकता। अल्लाह तबारक व तआला की नेमतों का शुक्र अदा करना चाहिए, और ख़ुसूसन उस वक्त जब उसकी नेमतों का एहसास हो जाए। एहसास चंद तरीक़ों से हो सकता है, या तो नेमत हाथ से चली जाए, या नेमत की ज़रूरत हो, या अल्लाह इतना बाबसीरत वजूद व ज़हन व अक़्ल व शऊर और दिल अता फ़रमाए कि इंसान अल्लाह की नेमतों को ख़ुद ही दर्क करने लगे। अल्लाह ताला से हमेशा शऊर की तलब करनी चाहिए और शऊर को मांगते रहना चाहिए। अल्लाह ताला से मांगना चाहिए। मांगना हमारा अल्लाह ताला से दुआ कहलाता है। और जब कभी कोई बड़ा किसी छोटे को हुक्म करे, इस छोटी छोटी सी बातें हैं जो सर्फ़ नहव की शुमार की जाती हैं, लुग़त की शुमार की जाती हैं। जनाब इस वक्त हमारे साथ मौजूद है मौला का जिक्र करने के लिए नूहावा मनकबत खां जनाब सैयद वली हैदर रिज़वी साहब कराची पाकिस्तान से। अस्सलामु अलैकुम। वालेकुम अस्सलाम। या अली मदद। या अली मदद। मौलवी मदद। कैसे हैं जनाब? अल्लाह का शुक्र है, आपकी दुआएं। आप सुनाइए, आवाज़ ठीक आ रही है आपको? मौला आपको सलामत रखें। करबलाए मौला में आपकी आवाज़ मौजूद है। मौला के शहर में तवस्सुल की घड़ियाँ हैं। चाहूँगा मौला की बारगाह में मवद्दत का नजराना पेश कीजिए, इनायत फरमाइएगा। जनाब फातिमा ज़हरा की शान में मनकबत से शुरुआत। बिस्मिल्लाह। है यही सबसे बड़ा तेरा कशीदा ज़हरा, वाह। बाप कहता है तुझे, वाह। मैं अभी ज़हरा, कुल्ले ईमान पड़ी गए तेरे आंचल पे नमाज। वाह। क्यों न फिर तुझे को कहूँ काबे का काबा ज़हरा। वाह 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 वाह। लैलतुल कद्र का तर्जुमा फातिमा। लारेब। वाह। लैलतुल कद्र का तर्जुमा फातिमा। वाह। लाफता के खुदा, लाफता के खुदा का पता फातिमा। वाह वाह वाह। लैलतुल कद्र का तर्जुमा फातिमा। वाह। अंबिया की है मुश्किल कुशा मुर्तज़ा। अंबिया की है मुश्किल कुशा मुर्तज़ा। मुर्तज़ा की है मुश्किल कुशा फातिमा। लैलतुल कद्र का
ترجمہ فاطمہ. اور یہ نہ ہوتی تو کچھ بھی نہ ہوتا کہیں، یہ نہ ہوتی تو کچھ بھی نہ ہوتا کہیں. کن کا مطلب ہے کیا فاطمہ فاطمہ، لیلۃ القدر کا ترجمہ فاطمہ. کیا کہنے. تیری فضا کی دہلیز سے مانگ کر، واہ تیری فضا کی دہلیز سے مانگ کر واہ معجزے لے گئے انبیاء فاطمہ، لیلۃ القدر کا ترجمہ فاطمہ. واہ. اور شعر بطور خاص. قبر معصومہ کم دکھا دی مجھے، واہ قبر معصومہ کم دکھا دی مجھے. حق سے پوچھا جو تیرا پتا فاطمہ، واہ واہ واہ. لیلۃ القدر کا ترجمہ فاطمہ. جی اور جب بھی معراج کی دل میں خواہش ہوئی، جب بھی معراج کی دل میں خواہش ہوئی، تیرے گھر آ گئے مصطفیٰ فاطمہ، واہ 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 واہ. لیلۃ واہ واہ واہ. القدر کا ترجمہ فاطمہ. سبحان اللہ. بن رہے ہیں خط و خال عباس کے، واہ بن رہے ہیں خط و خال عباس کے، ہیں مسرے پہ محو دعا فاطمہ، لیلۃ القدر کا ترجمہ فاطمہ. اب مکتے کی عبادت. حق کی تعریف لکھنی تھی ایک لفظ میں، حق کی تعریف لکھنی تھی ایک لفظ میں، بس تکلم نے پھر لکھ دیا فاطمہ، لیلۃ القدر کا ترجمہ فاطمہ، لیلۃ القدر کا ترجمہ فاطمہ. پر محمد و آل محمد صلوات. اللہم صلی علی محمد و آل محمد. ماشاءاللہ بہت پیارا کلام پڑھا. مولا آپ کی زبان میں مزید تاثیر اور برکت عطا فرمائے. بہت پیارا توسل ہے امام حسین علیہ السلام کا شہر اور ان کی مادر گرامی قدر کی تعریف. یقیناً امام حسین علیہ السلام اور مولا عباس علمدار علیہ السلام آپ کے اوپر رحمت زیارت نازل فرمائیں گے اپنی صدا سلامت نے. کچھ وقت ہے آپ کے پاس اگر کچھ اور مولا کی بارگاہ میں توسل کرنا چاہیں. بسم اللہ. امام حسین عسکری کی ولادت مجھے مولا کی شان میں چند اشعار. بسم اللہ عنایت. میں حیرت تیری کر رہا ہوں بیاں، واہ اے حسن عسکری، اے حسن عسکری. واہ میں فضیلت تیری کر رہا ہوں بیاں، واہ اے حسن عسکری، اے حسن عسکری. واہ فکر نے چھو لیا ہے میری آسماں، واہ اے حسن عسکری، اے حسن عسکری. واہ میں فضیلت تیری کر رہا ہوں بیاں، واہ اے حسن عسکری، اے حسن عسکری. واہ اوپر دئی غیب میں ہے جو بیٹا تیرا، بھیج دو اب سے جلد مولا ذرا، واہ بھیج دو اسے جلد مولا ذرا. واہ ظلم سے بھر گیا ہے یہ سارا جہاں، اے حسن عسکری، اے حسن عسکری. میں فضیلت تیری کر رہا ہوں بیاں، واہ اے حسن عسکری،
اے حسن عسکری، واہ میں فضیلت تیری کر رہا ہوں بیاں، واہ اے حسن عسکری، اے حسن عسکری، واہ تھی مقدر میں میرے کہاں روشنی، شکر ہے آپ نے بخش دی نوکری، واہ شکر ہے آپ نے بخش دی نوکری، اور تیری مدح کہاں اور میں ہوں کہاں، اے حسن عسکری، اے حسن عسکری، واہ واہ میں فضیلت تیری کر رہا ہوں بیاں، واہ اے حسن عسکری، اے حسن عسکری، واہ میں فضیلت تیری کر رہا ہوں بیاں، واہ اے حسن عسکری، اے حسن عسکری، مجھ کو اضلاع معلوم ہے مرتبہ، واہ نام لوں بے وضو کے طرح آپ کا، واہ نام لوں بے وضو کس طرح آپ کا، واہ لڑکھڑاتی ہے مولا میری یہ زباں، واہ اے حسن عسکری، اے حسن عسکری، واہ واہ میں فضیلت تیری کر رہا ہوں بیاں، واہ اے حسن عسکری، اے حسن عسکری۔ واہ مولا علی کی شان میں منقبت کے چند اشارات کو سماعت کی نظر بسم اللہ عنایت رسول پاک کے دلبر سے زیادہ، رسول پاک کے دلبر سے زیادہ، رسول پاک کے دلبر سے زیادہ، واہ رسول پاک کے دلبر سے زیادہ، ہے کوئی معتبر حیدر سے زیادہ، واہ ہے کوئی معتبر حیدر سے زیادہ، رسول پاک کے دلبر سے زیادہ، اور علی کا نام جب سے دم کیا ہے، علی کا نام جب سے دم کیا ہے، یہ شیشہ سخت ہے پتھر سے زیادہ، واہ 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 یہ شیشہ سخت ہے پتھر سے زیادہ، واہ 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 اور عزام شیرنی کیسے آئی آپ کو؟ عزام شیرنی پہلے بھی تھی پر، واہ عزام شیرنی پہلے بھی تھی پر، ہوئی ہے اور بھی اکبر سے زیادہ، واہ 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 ہوئی ہے اور بھی اکبر سے زیادہ، واہ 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 بتایا آپ کے پوتے نے حیدر، واہ بتایا آپ کے پوتے نے حیدر، واہ کسی میں دم نہیں اصغر سے زیادہ، واہ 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 کسی میں دم نہیں اصغر سے زیادہ، واہ واہ رسول پاک کے دلبر سے زیادہ، شعر بطور خاص، بسم اللہ علی کی تیغ چلتی ہے سنبھل کر، واہ علی کی تیغ چلتی ہے سنبھل کر، واہ پرکھ رکھتی ہے یہ اندر سے زیادہ، واہ واہ پرکھ رکھتی ہے یہ اندر سے زیادہ، رسول پاک کے
दिलबर से ज्यादा। सदा आबाद रहें, सदा ज़िक्र अहले बैत अलैहिस्सलाम फरमाते रहें। बहुत प्यारा कलाम, बहुत मोहब्बत के साथ, बहुत खुलूस के साथ और बहुत मोहब्बत के साथ आपने अपने बैठने की जगह को अरेंज किया। खुदावंद मुताला आपकी ज़बान में मज़ीद तासीर अता फ़रमाए। इसी तरीके से मोहब्बत के नजराने मौला की बारगाह में पेश फरमाते रहें। ये ज़िक्र, ये मार्फत, ये इश्क आपकी नस्लों में जारी व सारी रहे। जब जब मौका मिला मौला का ज़िक्र पेश करने के लिए दावत देने का शरफ़ हासिल करता रहूँगा और उम्मीदवार रहूँगा आप भी हम नवाई फरमाकर इस मुक़द्दस महफ़िल को आबाद रखेंगे। ये थे हमारे साथ नुहा व मनकबत ख़ान जनाब सैयद वली हैदर रिजवी साहब, कराची पाकिस्तान से। खुदावंद मुताल आपकी तौफ़ीक़ात खैर में इजाफ़ा फ़रमाए, हमेशा शर्र शैतान व आदा से महफूज रहें और मुहिब्बान अहले बैत अलैहिस्सलाम में इज़्ज़तों वाला मकाम नसीब रहे। अहले बैत अलैहिस्सलाम का ज़िक्र हमें खुद ही इज़्ज़त दिला देता है, हमें खुद ही मुनज़्ज़ह कर देता है, हमें खुद ही दूसरों में सेपरेट कर देता है, हमें खुद ही दूसरों में अनोखा मकाम अता कर देता है। ये ज़िक्र अहले बैत अलैहिस्सलाम खुद ही हमें एक रुतबा अता कर देता है, एक जाह जलाल और इज़्ज़त अता कर देता है। अल्फाज नहीं है लेकिन जो अता होता है ज़िक्र अहले बैत अलैहिस्सलाम से यकीनन अनगिनत है। दुनिया में हम कुछ देखते हैं, कुछ ऐसा है जो कि हमें यकीन है हमें आखिरत में मिलेगा, वो अहले बैत अलैहिस्सलाम के सबब से है, अहले बैत अलैहिस्सलाम के ज़िक्र के सबब से है। आप काफ़ी सारे अपने हमसायों, दोस्तों, बच्चों को जानते होंगे जिन्होंने ज़िक्र से रब्त शुरू किया, ज़िक्र करना शुरू किया, ज़िक्र की खातिर मदरसों में पढ़े, किसी उस्ताद को तलाश किया, शेर व शायरी शुरू की या नोहा ख़ानी मनकबत ख़ानी शुरू की या मिंबर पर फ़ज़ाइल व मसाइब पढ़ने के एतबार से खुतबा हुए और उन्होंने इज़्ज़त हासिल की। वो आज ज़िक्र की वजह से आप सब के दरमियान मुतमायिज़ हैं, तमीज़ रखते हैं, मुनज़्ज़ा हैं। इस वक्त हमारे साथ मौला का ज़िक्र करने के लिए मौजूद हैं मनकबत ख़ान जनाब शहज़ादा हसनैन शहज़ादा साहब, मुल्तान पाकिस्तान से। अस्सलामु अलैकुम। वालेकुम अस्सलाम। या अली मदद। मौला अली मुश्किल कुशा अलैहिस्सलाम मदद। कैसे हैं? खैर आफियत से हैं? परवरदिगार का लाख करम लाख शुक्र। सलामत रहें और हमेशा सेहत व आफ़ियत के साथ रहें। यकीनन सेहत व आफ़ियत है, इसी का शुक्राना और तवस्सुल की घड़ियाँ मौला की बारगाह में आपकी आवाज़ मौजूद है। चाहूँगा मौला की बारगाह में हदिया अक़ीदत पेश कीजिए और मोमिनीन के क़ुलूब को मुनव्वरतर फरमाइए। बिस्मिल्लाह, इनायत फरमाइएगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअलना मिनल मुतमस्सिकीन बिविलायत सुल्तान औलिया सुखन गुज़ार मिंबर सलूली सरवर मुतल्लबी अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद व अज्जिल फरजहु। बारगाहे मौला हुसैन अलैहिस्सलाम बतौर ख़ास मिसरे आपके और तमाम देखने वालों की नज़र बतौर हदिया। बिस्मिल्लाह। हुसैन या हुसैन, वाह हुसैन या हुसैन, वाह। हुसैन या हुसैन, हुसैन या हुसैन। ख्याल खालिक के अकबर का हम ख्याल हुसैन, वाह वाह। जिसे ज़वाल नहीं है बोला सवाल हुसैन। वाह बशर के रूप में अल्लाह हकीम मिसाल हुसैन। वाह वाह वाह। दिले रसूल की धड़कन अली का लाल हुसैन। वाह वाह वाह। हुसैन जैसे किसी के भी वालिदैन नहीं, हुसैन जैसे किसी के भी वालिदैन नहीं। बहुत हसीन है यूसुफ मगर हुसैन नहीं। वाह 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 हुसैन यहाँ, वाह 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 हुसैन यहाँ, वाह हुसैन यहाँ। वाह।
سمندروں نے کیا جس کی تشنگی کو سلام، واہ نماز کرتی رہی جس کی بندگی کو سلام، واہ کیا ہے موت نے خود جس کی زندگی کو واہ واہ سلام، واہ زمانہ کرتا ہے اب تک اسی جری کو سلام، واہ حیات موت کے سائل کو بانٹ دیتا ہے، واہ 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 حسین تیغ سے شہرگ کو کاٹ دیتا ہے، واہ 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 حسین جہاں حسین، واہ حسین جہاں حسین، واہ حسین جہاں حسین، بطور خاص مصرع، بسم اللہ حسین صبر ہے اظہار ہے محبت ہے، واہ واہ حسین عشق کے مضمون کی عبارت ہے، واہ واہ حسین رحمت للعالمین پہ رحمت واہ ہے، حسین کوئی فسانہ نہیں واہ واہ حقیقت ہے، واہ جہاں میں اب بھی شہ مشرقین باقی ہے، یزید مٹ گیا نام حسین باقی ہے، واہ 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 بے شک واہ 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 حسین یا حسین، واہ حسین یا حسین، واہ حسین یا حسین، واہ دیکھیے گا، بسم اللہ دیا بجھا کے جو روشن کرے زمین بشر، واہ جو کائنات میں رکھتا ہے اور شناس نظر، واہ جو چشم غیظ سے کر دے جہاں کو زیر زبر، واہ حسین ذکر معبود ہے تہے خنجر، واہ کمال اعظم کمال عظم محمد دکھا دیا جس نے، واہ صغیر بیٹے کو غازی بنا دیا جس نے، واہ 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 جیو واہ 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 حسین یا حسین، واہ حسین یا حسین، واہ حسین یا حسین، واہ کہیں تبسم اصغر کہیں حسن ہے حسین، واہ کہیں پہ غازی کہیں حق سے پنجتن ہے حسین، واہ کہیں اکیلا کہیں خود میں انجمن ہے حسین، مثال ہے کرار صف شکن ہے حسین، مثال ہے کرار صف شکن ہے حسین، جیو ہر ایک محاذ پہ غالب دکھائی دیتا ہے، حسین تو ابو طالب واہ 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 دکھائی دیتا واہ واہ ہے، واہ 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 حسین یا حسین، واہ حسین یا حسین، واہ حسین یا حسین، واہ حسین خالق کے خاک شفا مسیحا ہے، واہ واہ حسین فیض کے دریا ہے اور پیاسا بھی، واہ حسین مظہر رب ہے خدا کا بندہ بھی، واہ حسین لاکھوں پہ بھاری رہا اکیلا بھی، حسین نے ابو طالب کی جانشی کی طرح، حسین نے ابو طالب کے جانشی کی طرح الٹ کے رکھ دیا، الٹ کے رکھ دیا میدان آستین کی طرح، واہ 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 حسین جہاں حسین جہاں حسین، واہ واہ حسین جہاں حسین، حسین جہاں حسین، دیکھے گا، یہ کائنات ہے
ریاست رئیس شبیر ہے، دبیر عشق خدا کا انیس ہے شبیر، نفس نفس کی صدا ہے نفیس ہے شبیر، قسم حبیب کی قسمت نویس ہے شبیر، خدا کے لہجے میں اکثر کلام کرتا ہے، حسین حر کو علیہ السلام کرتا ہے، حسین یہاں حسین، حسین یہاں حسین، حسین یہاں حسین، حسین یہاں حسین، آنا پرست غریبوں کا چارہ ساز حسین، وقار آل محمد نبی کا ناز حسین، قسم خدا کی، قسم خدا کے خدا ہونے کا جواز حسین، کہو یہ میرے تکلم میری نماز حسین، نبی سے پوچھ لو، نبی سے پوچھ لو کیا مرتبہ حسین کا ہے، یہ کائنات خدا کے خدا حسین کا ہے، حسین یہاں حسین یہاں حسین، حسین یہاں حسین، حسین یہاں حسین۔ ایک کلام مولا علی کی شان میں بطور خاص آپ تمام کو آپ کے پاس بطور ہدیہ پیش کرتا ہوں۔ 1 منٹ ہے ٹوٹل، اس میں ایک جملہ سنا سکیں گے؟ جی تو میرا بڑا چاہ رہا ہے کہ آپ سے سنوں، جتنا پیارا کلام پڑھا ہے، جی چاہتا ہے پروگرام طولانی تر ہو جائے اور میں مزید سن سکوں۔ 1 منٹ ہے ٹوٹل، آپ کے پاس اگر کچھ پڑھنا چاہیں تمام ہے، اینڈ ہے پروگرام کا۔ بس ایک مصرع پھر آپ تمام کے گوشت گزار۔ بسم اللہ عنایت۔ امن شاعر بے جہاں کھینچتے ہیں، علی سرحدے ان فقاں کھینچتے ہیں، بمن شاعر بے جہاں کھینچتے ہیں، خاص مصرع۔ وہ دیکھو پلٹتا ہے مغرب سے سورج، وہ دیکھو دیکھو پلٹتا ہے مغرب سے سورج، علی وقت کی ڈوریاں سدا آباد رہیں، سدا شاد رہیں۔ بہت پیارا کلام پڑھا، جی چاہتا تھا وقت طولانی ہو جائے لیکن پابندی وقت مجبور ہوں۔ خداوند متعال آپ کو بہت صحت تندرستی عافیت دے۔ یہ تھے ہمارے ساتھ منقبت خان جناب شہزادہ حسنین شہزادہ صاحب ملتان پاکستان سے۔ توسل کی گھڑیاں جاری رہیں گی، مولا سے ہمارا توسل جاری ہے۔ آئیے وقت کے امام کو یاد کریں، اللہم عجل ولیک الفرج۔ Say